انصاف. احد تبوڪ خيبر جمل تورجن. احد تبوڪ خيبر جمل تورجن. درد جاڳيو آ پنهنجا عمل تورجن. هر هينئين مان ٿي رقصم بغاوت اچي. دل چوي ٿي ته هاڻي قيامت اچي. هڪڙو انصاف جو اهڙو اوٿر گهلي، جيئن هابيل جو ڪيس ٻيهر کلي. ويهه جو پيالو عدالت ۾ آڻي سگهي، جيئن سقراط انصاف ماڻي سگهي. ترت عملي مڪافات لکجي اچي، تاج ڪنڊن جو عيسيٰ جو ڇڪجي اچي. منصفي جي ادا ۾ قلندر اچي، ڪونه لشڪر سان ٻيهر سڪندر اچي. اقتداري ولوڊن کي پرکي وڍيون، ڪيئن دارا جون اورنگ اکيون ڪڍيون. درد مجرم کان سڳ جو ڀرائي ڏئي، شمس تبريز جي کل ورائي ڏئي. خود سري جي امانت کي اڳتي ڪري، وقت ۽ حالتن جا بدل تورجن. احد تبوڪ خيبر جمل تورجن. نسل جي پيڙهه جا مذهبي رنگ جا گهنڊ جن جن هٿن سان وڳا جنگ جا پوئين تاريخ جو اورجڻ تورجي جنهن به توريو اهو تورجڻ تورجي ڪنهن به ظالم جو نالو وڄي ڇو پيو ڪو به چرچل ڪلهن تي کڄي ڇو پيو. بي اصولي حوالن جي ڇو ٿي وڻي، ڪا به تهذيب هٽلر کي ڇو ٿي ڄڻي، ايٽمي طاقتن جو حجم تورجي، عالمي جنگ جو هر هڪ حڪم تورجي، ڪير آهي جو نفرت جو نڪ ٿو رکي، هيروشيما تي حملي جو حق ٿو رکي، اجتماعي قبر تي رکي ساهمي. کوپڙين جا اڏيل محل تورجن، درد جاڳيو آ پنهنجا عمل تورجن. ڪنهن جي نيت جو ڪاڏي وڃي پير ٿو، هڪڙي شيء کان وٺي ڪم ٻيو ڪير ٿو. ڪسوٽي ۾ ٿين ڪم سڀئي واء کا، ڏير سڀ واء کا، ڏم سڀئي واء کا. جي ندامت جو ناڻي کان ڪم ٿا وٺن، جسم پيڙهڻ جو گهاڻي کان ڪم ٿا وٺن، ڪيئن سهڻي جي لڙهڻ کي واکاڻجي، ڇو نه چڪ جي مٿان ساهمي آڻجي. روز ٻيجل جي سازش ۾ سر لوئجي. روز ٻيجل جي سازش ۾ سر لوئجي، ڇو نه سورٺ جي ور جو قتل ڌوئجي. جيسين احساس ڌنوان ڌارڻ سکي، جيسين انسان ماڻي سان مارڻ سکي. سمجهه سمجهه پنهنجي جو پاسو ورائي ائين جيئن جدت جي هيٺان قدامت اچي. هر هينئين مان ٿي رقصم بغاوت اچي. ساک ڊاروين جي واهپي جي کڻي زندگي جا سڀئي نظريا تورجن. جيئن مظلوم قومن جو گريو تري، ساهمي ۾ ٻه قومي نظريو تري. ٿورو اڳتي ورهاڱن جا ڦٽ تورجن، تور اهڙي جو تورڻ جا وٽ تورجن. کوڙ ملڪن جا عضوا وڍيل ماپجن، ڪيئن سوچن جا علمي خزانا سڙيا، هڪڙي تيلي سان ڇو ڪتب خانا سڙيا. سڀ حڪيمن جا نسخا ۽ ڊڀ پرکجن، اڄ مهاجر ۽ انصار سڀ پرکجن. سارا قانون آئين پڙ ۾ وجهي، هر لکي اڻ لکي جي وضاحت اچي، دل چوي ٿي ته هاڻي قيامت اچي، دل چوي ٿي ته هاڻي قيامت اچي.